ناظرين، اوهان کي ڪراچي مان خبر ڏيون ته آرٽس ڪائونسل ۾ ثقافت کاتي جي ميزباني هيٺ سنڌي سرائيڪي سانجهه ادبي پروگرام شروع ٿيو آهي، جڏهن ته مختلف اڳواڻن پاران خطاب ڪيو ويو آهي. اوهان کي اپڊيٽ ڪيون ته آرٽس ڪائونسل ڪراچي ۾ ثقافت کاتي جي ميزباني هيٺ سنڌي سرائيڪي سانجهه ادبي پروگرام منعقد ڪيو ويو آهي. پروگرام دوران مختلف اڳواڻن خطاب ڪيو آهي. اوهان کي ٻڌايون ته سنڌ جي گادي جو هنڌ هوندو هو، پي پي اڳواڻ يوسف رضا گيلاني چيو آهي. ملتان سنڌ جي گادي جو هنڌ هوندو هو، پي پي اڳواڻ يوسف رضا گيلاني چيو آهي. يوسف رضا گيلاني چيو ته پيپلز پارٽي ارڙهين ترميم ذريعي صوبن کي پنهنجا حق ڏنا. ان حوالي سان وڌيڪ تفصيلن لاء اسان سان لائين تي موجود آهي ڪراچي مان ڪي ٽي نيوز جو رپورٽر اسلم حيدر سولنگي. جي اسلم، اپڊيٽ ڪجو. جي بلڪل، ڪراچي آرٽس ڪائونسل ۾ ثقافت کاتي پاران سنڌي ۽ سرائيڪي سانجهه جي موضوع هيٺ پروگرام ٿيو آهي. ادبي ان ڪانفرنس ۾ يوسف رضا گيلاني ان کي خطاب ڪندي چيو آهي ته سنڌي ۽ سرائيڪيء جو جيڪو تعلق آهي اهو صديون پراڻو آهي ۽ هو اڄ سنڌ جي گاديء جي هنڌ ملتان مان آيو آهي، ڇو جو ملتان سنڌ جي گاديء جو هنڌ رهيو آهي. سندس چوڻ آهي ته ان جو اچڻ وڃڻ ابي ڏاڏن کان وٺي سنڌ سان رهيو آهي. سندس اهو به چوڻ آهي ته سرائيڪي صوبي جي سرائيڪين ڳالهه ڪئي ۽ ان سينيٽ ۾ اهو بل به پاس ڪيو ۽ هاڻي اهو جيڪو بل هو اهو فقط قومي اسيمبليء مان پاس ٿيڻو هو ته سندس وزيراعظم جي دور ۾ سندس موڪل ڪرائي وئي ۽ ان دوران هن آصف زرداريء کي موڪلائڻ مهل چيو ته هاڻي سرائيڪي صوبي جي توکي پارت آهي، ڇو جو مون هاڻي منهنجي موڪل ڪرائي وئي آهي ڪورٽ طرفان، هاڻي مان وڃي رهيو آهيان. سينيٽ ۾ بل پاس ٿيو آهي، قومي اسيمبليء ۾ فقط رهيل آهي. جنهن تي يوسف رضا گيلاني جو چوڻ آهي ته آصف زرداريء کيس چيو ته تون سمجهي سگهين ٿو ۽ توکي سمجهڻ گهرجي ته تنهنجي موڪل ڇا جي ڪري ڪرائي وئي آهي. سو سندس يوسف رضا گيلاني جو چوڻ آهي ته سرائيڪين جو پراڻو مطالبو آهي ته سرائيڪي صوبو ٺاهيو وڃي، ان کي ان جا حق ڏنا وڃن، تاريخي طور تي جيڪو سرائيڪي صوبو آهي ان جو حق آهي ته اتان جي ماڻهن جا ڪي کوڙ سارا مسئلا آهن، مظلوم ماڻهو آهن، انهن جا حقن جا معاملا آهن. ان موقعي تي سردار شاهه صوبائي وزير ثقافت ان جو به چوڻ آهي ته سنڌي ٻولي ۽ سرائيڪي ٻوليء جو جيڪو تعلق آهي، ڳانڍاپو آهي، اهو هزارين سالن کان آهي ۽ اسان جون ريتون رسمون، ڪلچر هڪ جهڙا آهن، ان جي. وڏي مهرباني اپڊيٽ ڪرڻ لاء اسلم حيدر سولنگي.